إخواني أخواتي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم تتمة ديال الحلقة اللي درناها آخر مرة على قبل طب 50 ديال الميتي والحرف اللي مطلوبين بزاف هنايا في كندا ودون لو سميتها في الخمس سنين اللي جاية. كاين بعض الستاتيستيك اللي كيقولوا كيعطوك حتى ل 10 سنين. كيف ما كان الحال 5 سنين 10 سنين 20 عام هاد لي ميتي ما كيموتوش، نظرا لان بزاف ديال لي بوست غادي يخواو، غيكون واحد ذهاب ديال الناس بزاف كبار كيسمو لي بيبي بومرز، هادو غادي يمشيو اوت غايت اون بليس دو سا. ليكونومي كنديان اون ايميرجونس هادو كتكبر وكتطلع الى اخره، وهاد الحرف هادو مطلوبين. شفنا التوب 50 مزيان. اليوم غادي نشوف معاكم بعض المهن اللي مطلوبه في 2019 وطبيعه الحال غتكون مطلوبه دون الفيوتشر. ولو عقلتوا دائما فين ما كنت كنهضر على الميتي المهن والحرف او كنجاوب على بعض الاسئله، دائما كتلقوني كنسبق الحرف التقنيه بحال مثلا فابريكاسيون الانجينيوري، بحال لا تكنولوجي والتكنولوجي دانفورماسيون، داكشي ديال لاغريكيتور ريستوراسيون ايبرجومون، هادو دائما كتلقاهم في الطوب. اذا اجو معايا غادي نشوفو كل سيكتور وغنشوفو تقريبا اشنو هما لي برونش ديال الميتي ديالو، التفرعات ديال المهنة هادي اللي مطلوبه. اذا اختاريت لكم واحد لو سيت ديال واحد الاجونس دو بلاسمون اللي هي غونستاد.ca. هذه من بين اكبر اللي من بين ماشي اكبر، كاينه يا كاينه سميتها روبر هالف، كاينه كيلي، كاينه سورس ايمان، كاينه سينيرجي، كاين مان باور، كاينين بزاف ولكن قضاو عليهم لي سيت. دابا لي سيت تا هما ولاو كيخشاو في لي سيت، ولو تعرفوا احسن مواقع لبحث العمل، وانا كنقولها دائما سيروا واحد لا فيديو درتو انايا فيه تقريبا شي 11 سيت مخيرين باش نقلب فيهم على العمل. اذا باش ما نطولش عليكم هيا بنا ان شاء الله نشوفوا لي زومبلوا اون دوموند او كندا اي لي زومبلوا سيتير لي زومبلوا لي بيغ ريشيرشي اون 2019. طيب اجي وسيدي نبدا، هذا هو تقريبا هادو هما لي زومبلوا اون دوموند مكلاسين بالقطاعات بار سيكتور. عندي تكنولوجي اي تكنيك دافورماسيون، فابريكاسيون لا فابريكاسيون، لانجينيوري لي فونت اي ماركتينغ، سيرفيس ا لا كليونتيل، بيرو اي ادمينستراتيف، لوجيستيك، فينونسي كونتابيليتي، ريسورس هيومان. اذا غنشوفو بواحد بواحد بالزربه وغنخلي لكم الرابط ديالو في صندوق فراجة، اوكي ماشي صندوق الوصف. نبداو بالاولانية بسم الله على بركة الله، تكنولوجي اي تكنيك دافورماسيون، كنكليكيو عليها وغادي نهبطو لتحت، نهبطو لتحت وغنلقاو تقريبا المخيرين اللي كاينين لي بوست اون دوموند. كاين ديفلوبور بروغرامور، ادمينستراتور دو سيستيم، جيستيونير دو بروجي، اناليست اون اسيرونس كاليتي، اناليست دو دوني، analyse d'affaires, technologie d'information, analyste en assistant technique, enfin gestionnaire technique d'information. كل واحد نكليكيو عليه هنايا ونشوفو اشنو كيقولو. هنا كيقولو سو ني باس اون سوربريز دو فوار لي زومبلوا دو ديفلوبور دائما كيطلعو، هادي بروغرامور وداكشي مطلوبين. اوكي لي كومبيتونس لي بلوس اون دوموند بور لي ديفلوبور جافا، بايثون، اكسيتيرا، اينات اكسيتيرا، بوان نت. بغيتو تعرفوا لي زومبلوا دو ديفلوبور نكليكو على هنايا وغيدينا نشوفو تقريبا غوسو مودو شنو هما لي زومبلوا لي كاينين. فوالا تري بيان، كاين ديفلوبور جافا باك اند، ديفلوبور جافا، ديفلوبور بوان نت دومين مانيفاكتوري ريفس الى اخره، ديفلوبور سيكوريتي، ديفلوبور هادي، ديفلوبور هادي، ديفلوبور هادي، هادو كلهم. بغينا نجي ناخدو واحد نكليكو على هاد تومبوغيغ، انتو كتشوفو تومبوغيغ في مونريال، شوفو شي واحد لي دوك تومبوغيغ بيرمانون، شوفو هادا ديفلوبور فول ستاك مثلا، كليكيو على فالوفر باش نعرفو غير لو كونتوني ديالو. كيف مونريال يلا سي طلقنا اوكي.
دونك يعطيك محتاجين دو ديفلوبور، ما علينا النيفو اش كيقرا، نشوفو لي كونديسيون اكسونس كونيسونس الى اخره. الناس ديال الدومين كيعرفو انفيرونمون فيزوال ستوديو تي اف اس الى اخره، اتش تي ام ال 5 سي اس اس 3 العجب هذا كامل، هادشي كامل تبارك الله، الله يبارك. اوكي دونك هادو كاملين هادو هما لي كونديسيون دو سميتها ركيز باش يقبلوا السيد هذا. مثلا ستو هذا اونرجع شفنا بروغرامر ادمنستراتور دو سيستم، ادمنستراتور دو سيستم يل سوبرفيز انفراستركتور تكنولوجي دانفورماسيون ديال لومبلويور كي جا كي يصير لي سيرفور دي ليكيب ريزو سا سير كو تو فونكسيون بيان بور لي زومبلوي انترن اي لي كليون اكسترن. اجي نكليكي على ادمنستراتور دو سيستم باش نشوفو اشنو كاين. هادو غير باش ناخدو واحد فكره عامه على اشنو هما لي كونديسيون لي كيطلبوهم في ان ديفلوبور ولا اي ميتي غنشوفو دابا. بون هذا سيدي كيقول لك سيدي بلاتي فواغ لوفر، نمشيو لوفر. هذا البوست بيرمانون كاين في السونتر فيل ديال مونريال. شنو هما لي ريسبونسابيلتي؟ قالك اسيدي ريسيفوار اي ادمينستري لي بيي تكنيك بروفينون دي كليون كوتيديانمون الى اخره، بلانيفيي سورفيي ايفالوي لا بيرفورمانس دي بروجي، اوبتيميز ترافاي دي ليكيب تكنيك، بروفير ريشيرشي 53 ديكسبيريونس لونفيرونمون تكنولوجيك، كونيسونس المهم واي فاي اكتيف دايركت الى اخره، هادشي ماشي ديالي، كونس ويندوز الى اخره ريغو اكسيلون. اوكي دونك هادو غير باش تشوفو اشنو كاين. سبتو هادي ونرجع جيستيون دو بروجي. هاد جيستيون دو بروجي سيدي كي كيكونوا سيدي الا كانوا دايرين دي سيرتيفيكاسيون، كي صراحه كيكون عندهم حظوظ كبيره. جيستيون دو بروجي تي اي تكنولوجي د انفورماسيون دايرين مطلوبين يا اخي. انا نمشي نشوفو اشنو كاين، شنو هما السكيلز اللي كيطلبو، زعما لي كاليتي بروفيسيونيل كيطلبو فيها. بون ليدر دو ريز، المهم نشوفو شنو باغين. جيستيون دو بروجي نشوفو شكون هو فيهم، نشوفو لو بلو ريسون 13 ماي اركيتكت سوليسيون افير دو سميز analyse d'affaires, gestion de projet expert, analyse d'affaires que je fais là, finalement, gestion de projet, je vais cliquer sur les chiffres sur le dos. Ah, c'est responsable, c'est lequel, planifier, organiser, diriger, contrôler, évaluer différents actions de projet, ou interroger. Profil recherche, baccalauréat en technologie de l'information au domaine connexe, maîtrise en atout, HR6 et 15 ans d'expérience, chargé de projet, compétences et aptitudes, bilinguisme, avec on est dans bien, avancé, voilà, je suis un goulé comme un anglais à moyen. Bon, mais il n'y a pas de analyste en assurance qualité. Ok, en assurance qualité, c'est là, maintenant, ce qui s'assure que la solution est sans bug, facile à utiliser et roule comme une machine bien rouillée. D'accord, comme ça. Analyste de données. C'est maintenant, les analystes de données, de nouveau poste sur la liste et la chérie. Parce que quelques entreprises dépendent de plus en plus sur les données et ce qu'ils en font. Attendez jusqu'à ce que la demande augmente. C'est une table qu'on a de l'analyse des données. Puis, analyse. Alors, je vais vous dire, tout à l'heure. C'est ce qui est le cas, c'est ce qu'on a un diplôme du Canada. Ou ce qu'on a une expérience du Canada. Quel est-ce qui est la formation ou l'expérience? Quel est-ce qui est le cas? اكثرية كيطلبوا فورماسيون ديال كندا. سيبس اناليست دافير تكنولوجي دانفورماسيون، نخليكم ليا ساعة وما تقراو الديتاي اللي بغيتو. اناليست اون اسيسونس تكنيك، و انفا جيستيونير تكنولوجي
d'information. Ok. Alors qui est le cadre les impliqués sur la planification et la stratégie d'initiative technologie d'information à long terme, qui supervise les projets télé à rien. Mais allez, moi, le débat, je finis ainsi dit, Ashab, emploi en demande en technologie. À Derjo, on chauffe cette catégorie. Ou là, les secteurs chrétiens. La fabrication. La fabrication. Je vous le mien, les Kéina. Abdul Tess, bon, je vais le Kéina, qui te mène à voir, c'est qui une soudeur. Tlob. Ok, tlob, soudeur. Soudeur, c'est Timzien. Allez, je vais vous faire chez Nemoudej, mon emploi. Offre d'emploi grâce à soudeur. Soudeur et soudeur assembleur au secteur de Saint-Henri. Donc, Heda, salaire, mais le Sahara, mais bien, c'est pas ou Tinecherin. Qu'on a un dep, soudage, montage. On a une expérience sur le domaine. وهنا راه كيقول لك واخا تكون عندك اكسبيرونس وما قاريش ها قال لك يا اما كملتي الديب اون سوداج او تو هاد اكسبيرونس دون لو دومين ذاتس ات هذا سيدي ديال 220 18 شيخ بوك هادي فلاست ديال موريال في لا ريجيون ديال ليستري تما الديب 220 هذا من 18 25 غرامبي واحد الساعه ونص على موريال سودور اسامبلور سودور اسامبلور soudeur assembleur on t'a soudeur chantier à l'art et notre tel soudeur chérine à l'exemple les ajouts juste l'état chiffre c'est des jours au soir week-end salaire sur le chantier machine il a fait soudeur soudeur polyvalente pas client ma cature ok donc c'est tout là on a déjà le métier l'autre métier il y a superviseur de production HK direct superviseur responsable de la supervision de l'équipe de production dans le secteur de la fabrication. Il organise le personnel, l'équipement et les processus. Le superviseur de production en suivant un bon nombre d'années d'expérience dans le domaine. Raqam 3, journalier. Hein, journalier, je suis guidé. Fin, ma kunchi naqs, le smita, qui a oum le mwakin, qui a oum le hada. Il y a un soutien les journaliers comblent les manques dans le domaine de la fabrication offrant un soutien là où il se requis là où il est requis il n'y a pas d'expression de moyen d'affaire à dire que le de la métier clique sur les chauffeurs à ce moment où il offre les quatre un journalier et il y a un هذا بعدا طومبوغير عاطينو 14 شنو غادي يدير اجي نكليكيو علينا شنو غادي يدير شنو غادي يدير اسيدي tu vas faire partie d'une équipe sympathique et dynamique un emploi au sein عاطينا شنو غادي يدير لي طاش افيكسيو سون سامبل اوغار 12 ساعة 3 ايام في السيمانة قالك اسيدي tu auras à assister l'opérateur en fournissant les matériaux nécessaires pour la production. Le contrôle qualité fera aussi partie de tes tâches journalières. Nous te demanderons de faire du montage d'échantillons. Montage. Tu seras appelé à faire du collage de pièces métalliques. Sous-sodium. Tu devras aussi faire de la manutention légère quelques fois par jour. Les uns le tant, mais allez là. Ce que nous cherchons, un personne qui possède l'expérience de travail pertinente, reconnu dans l'esprit, il est acquéré. Chez les kids, c'est tout à l'heure. Ok. On a mis chez le smita. Le camélo, la lucienne. Électricien. Les électriciens. Et autres électromécaniciens, tellement grande demande 2019. Je vais dire, un peu de offre d'électricien.
ليميتي صراحة ديال التكنيك مطلوب. عاد دابا غنبداو بهذا سوغال سوغال تراك كيبيك. هذا سيدي بوست بيرمانو كيوصل حتى 32 على حسب التجربة. كليكيو عليه غير باش نشوفو شنو كيدير. اوكي ريكتكسيا عندي صحيح. اشنو غادير اسيدي الحبيب؟ Voici la liste, les détails. Effectuer la maintenance électrique des équipements, diagnostiquer les bris et réparer les équipements, effectuer l'inspection et l'installation des composantes électriques, effectuer le câblage de panneaux. On a un tech ou l'AEC, licence C hors construction, expérience en électricité, inscrit dans le domaine lourd. Très bien, là, Arfna, Heda, HOK. Machiniste en contrôle numérique. Je le quai dire à citer. Quelqu'un s'est dit qu'il programme les machines pour qu'il effectue des mouvements précis. Les machinistes en contrôle numérique sont uniques en leur genre dans le domaine car leur rôle combine à la fois les compétences traditionnelles et d'autres plus récentes comme la programmation informatique. Le côté technique de cet emploi en fait l'un des emplois en fabrication le plus à l'épreuve du temps. اجي نشوفو اشنو المحتوى ديال شي اوف بوست ولا اوف دوبلو ديال هذا شيف ديكي. واخا نشوفو الماشينيست كيمشي 36 كليكيو عليا سيدي هنايا باش نقراو المحتوى ديال هاد العرض. عندو من 22 حتى 25 الساعة. الماشينيست اشنو غيدير؟ Voici Kamel. Il usine des pièces d'acier et aluminium, profite d'une machine très récente, ajuste et modifie des paramètres de programmation sur des centres d'usinage 5 axes, contrôle la qualité de votre pièce et la RR. Donc, Talbinier, MADDEF usinage ou l'ASP contrôle numérique. Expérience dans le domaine, 2 ans minimum, désir d'être sur de nouveaux projets. Stoada, comme je le mets là. Stoada, moi. Opérateur de machinerie. Les opérateurs de machinerie. Donc, on a un haul, on a un bel iradin, on a un haul, donc, opérateur de machinerie, actif domaine de fabrication, assembleur, t'as ou cliquez sur l'énergie, si tu veux. Les offres d'emploi, les kénines, le salaire, mécanicien d'entretien. Ok? Très bien. C'est toi, tu on a un monsieur, l'ingénierie. L'ingénierie, c'est idée. Regardez le cas. Abracadabra. Le cas, c'est idée qu'un ingénieur électrique. Donc, il a cliqué tout en arrière. Regardez le cas, les emplois d'un ingénieur électrique. Achno, la nature, je n'ai pas bien été à m'aller aider. Je n'ai pas bien été à الفورماسيون في التكوين وفي التجربه الميدانيه شحال كيطلب. كاين انجينيور او ميكانيك, كاين انجينيور دو بروجي لي دا سيتي, كاين تكنيسيان او جيني سيفيل شفناها في الحلقات اللي فاتت, انجينيور اون فابريكاسيون, انجينيور دي بروسيدي, ديريكتور دو لانجينيوري, et enfin technicien en assurance qualité. À ce qui dit que le coup l'ouahed, ou à chifou les offres d'emploi. Et là, il y a ta l'ac de l'ingénieur. Ok, c'est toi de l'ingénieur. Vente et marketing. Bien, vente et marketing. Allez, chifou, généralement, les postes les humains demandés qui sont associés aux ventes. Kane, gérant de magasin. Kane, directeur des ventes. Kane, gestionnaire de compte. Kane, étalagiste. Qui gagne le refouf des magasins. Directeur du marketing. Coordonnateur marketing. Et enfin, spécialiste en marketing numérique. Donc, trouvez le couloir pour atteindre le المحتوى. نمشيو سيرفيس على لا كليونتيل. سيرفيس على لا كليونتيل بيان سور هذا كيبغي باللانغويزم. نرجعو لتحت ونشوفو اشنا هما لي زوب لي بوست اللي كاين.
كاين ريبريزونطون دو سيرفيس على لا كليونتيل. اوكي تا هو مطلوب كما كتشوفوا هو الاول في السيرفيس على كليونتيل في سميتها فوالا في السيرفيس على كليونتيل كما كتشوفوها هو الاول متبوع سيدي سبيسياليست اون فيديليزاسيون دو لا كليونتيل تابعو اجون او سيرفيس على كليونتيل بيلانك تابعو ريبريزونطون دي فونت تابعو اجون او سيرفيس على كليونتيل تابعو شيف ديكيب تابعو سبيسياليست دو ريكوفرمون اي انفان دا سبيسياليست دو سيرفيس على كليونتيل مزيان سبتو هذا دونك شفنا تكنولوجي et technique et technologie d'information, je fais la fabrication, ingénierie, vente et marketing, service à la cliente. D'abord, je fais bureau et administratif. Finalement, les postes, les postes, les postes, ils ont pour les plus en demande, les chassa, bureau et administration. Quel est le adjoint administratif ou l'adjointe administrative. Quelqu'un se dit que le poste d'adjoint administratif continue d'être celui le plus en demande en administration en 2019. Ok, donc les adjoints administratifs qui sont à l'aise avec les technologies et ont des connaissances de comptabilité sont les plus en demande. Alors, on a cliqué sur le chauffeur chez Emploi. دابا صافي تاخذ واحد النيدي على المحتوى ديال اوفر دومبلوا شنو كيكون فيه دونك هذا غيبداو لي ب 18 دولار الساعه في مونريال هذا جواد ميسراتيف او سورس هومان اوكي دونك ديري لي تمايا 44000 حتى 44000 عام 44000 عام هادشي السيمانه واحد 846 هادشي نقولو غير يخدم 40 ساعة بون هادشي واحد 21 دولار الساعة اوكي بوز دو سوا شوفو الاولاني اونتربريز ترونسبور جوان مش غادي شوفو هادي في كيبيك دونك كليكيو عليها هادو كيقلبو على اون ادجوانت ادمينستراتيف نشوفو شنو الخدمة اللي غادا دير بون اشنا الخدمة ديالها Gérer les horaires des employés, apporter des modifications aux horaires si nécessaire, trouver les bons candidats pour les divers cas de travail, gérer les courriels moins les emails et les acheminer aux, aux bonnes personnes, confirmer l'horaire de travail aux employés, effectuer divers suivis administratifs auprès des employés, gérer les priorités, effectuer toutes les autres tâches. Donc, ce qu'on a donc à mettre la main, diplôme secrétariat ou l'achidomal bhalo, excellent français à l'écrit à l'oral, bonne maîtrise bien sûr de ce qui est bureautique, Word, Excel, Outlook, professionnalisme et la RRE. Département juridique, Saint-La, à l'Odelina City, 42. Un clic au lien, je vois le nom, je parle bien. Les tâches de DRCDI, accueillir et diriger les visiteurs, répondre aux appels entrants, effectuer la préparation des bordereaux de dépôt, faire la réception et les envois de courrier, faire la préparation des correspondances, effectuer les commandes de fourniture, faire la gestion des salles de conférence. Ashno Talbin. Talbin Tkun Bilang, 1,5 de l'expérience, that's it. Okay. Bon, réceptionniste, il y a un tloba, que tu feras comme juge, commis de bureau, tu aimerais faire le bureau à d'a, je ne sais pas si tu as fait que tu m'as dit qu'il m'a dit que tu m'as dit, je voulais comme je t'ai dit, commis de bureau. Commis de bureau, je n'en ai dire. نشوفو هنايا دايره لي 17 دولار الساعة نشوفو المحتوى ديال لوف ونشوفو فواسي لي طاج دو بوست سيزير دي دوني قد دخل في لورديناتور ولا شي لوجيسيال ديالهم
révision de crédit, gestion de bons de commande, faire du service à la clientèle, remplacement à la réception, gérer des appels entrants, tâches cléricales, connexes. Le poste commis de bureau renferme plusieurs avantages. الجمعة من 8 ونص لخمسة 37 ساعة والسيمانة عندو الجيم على حسابهم خلصو لي السبور ريال تما غيكوتيزيو معاها هادشي ديال روتريت ريجيم انغوستري ايبارن روتريت كاليفيكاسيون عام ونص خدمة انجلي بين وبين انترميديير الى اخره اوكي دونك هنا اش كاين يعني ادجوان اكزيكوتيف كومي كونتابل شوفوا كومي كونطابل انا بزاف سولني على الخدمه في لا كونطابيلتي كومي كونطابل بحال قلتي دابا كاين الكادر كاين التكنيسيان وكاين الكومي كومي بحال قلتي مرده مرده في كونطابيلتي دونك كاين مرده كاين لاتيودا كاين كابيتال ليوتنون كولونيل ماجور الى اخره دونك كومي هو مرده ديال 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 الكونطابيلتي كليكيو عليه نشوفوا لوفر Donc, pour un début, monsieur Mouchkine. Gestion des comptes payables, yani les comptes des fournisseurs, gestion des comptes recevables, yani gestion des clients, flou c'est un transformant, recevable dans le futur. Conciliation bancaire, ou le rapprochement bancaire, effectuer de l'entrée des données comptables, comme tu as le fichier logiciel, affecter les dépôts aux bonnes factures. Voilà. Et attends, qu'on s'est dit à 20 dollars, tu veux maintenir le 5 ça. ثلاث ايام السيمانه ثلاث خميس وجمعه بيل امبيونس دو ترافاي الى اخره كان الكازير تكون عندك مع لونجلي فرونسي بيلانغويز ماروكي 3 ans d'expérience en comptabilité ستوري ناتشي ونمشيو كاين عاوتاني جيستيونير دو بيرو كومي او كوريي اي انفان اسيستون جوريديك سي بون هذا كامل عنده علاقه بيرو اي ادمينستراسيون ولا سوتيان ادمينستراتيف ستو هذا ونكملو Logistique, si on chauffe, on a logistique, donc chauffe les profs logistique. Qu'est-ce qu'il y a c'est des camionneurs chez Ford, okay. Cariste. Le cariste, vous êtes les qui sont les Paul Clark, on a qui se mouche à Élévateur, ok, chariot élévateur, caissier, commis d'entrepôt, malintentionnaire, commis à l'expédition et à la réception, journalier, la tâche, commis aux commandes, d'accord, très bien, c'est On me chule finance et comptabilité. Finance et comptabilité. Je ne sais pas ce qu'on a fait. On a dit là, le métier, le mihen, le matelot, acteur talaben, 2019. Ou rarement, on a dit qu'on a fait un peu. On a dit que c'est aussi des loulani qui est comptable. Le comptable aussi dit. Ah, d'ailleurs, c'est quelque chose. وطاق سيكون عنده تيتر انا كليكي ولي هنا يا بشوفو شنو هما لي كونديسيون ركيز بور تراوالي كوم كونتابل فروسار دابا كاين تكنيسيان وكاين انا نشوفو التكنيسيان شوفو التكنيسيان شي واحد بغيت يخلص مزيان 52 ما بين 40 53 نديرو سيدي حنا كاع واحد عاد غيبدا عنده 40000 دولار السيمانه غادا تجي 770 الى خدم غير شحال ساعه غادي يخدم هنا 40 ساعه كاتبين 40 ساعه عنده 20 دولار بروت مزيانه اجي نكليكيو على التكنيسيان كونطابل نشوفو اشنو غيدير تكنيسيان كونطابل سي اس سنت واحد ساعة لارو من المونريال 40 ساعة في السيمانة غيعطيوك سيدي ان سالير سولو لكسبيريونس انفيرونمون ترافاي اغريابل كونسيلياسيون ترافاي فامي و التوقيت الصيفي لي فاكونس من العام الاول تاخد فاكونس بوسيبيتي دافونس اشنو غادير تكون تعرف السيكل كونطابل كومبلي السيكل كونطابل كومبلي هو كيجيك لا فاكتور كتريهم كدخلهم سيتيهم
طبع الكرون ليفر اوكسيليا كبوانتي الفاكتورات وداك الشيء، الا كان داك الشيء هو هذاك مع لا بالونس هادي ما فيهاش مشاكل صافي كدوزها، سينو كدير ريجستمون ديالها. او صافي اكريتور ديال الكونسياسيون ديال الفان داني بحال لا بانك بحال تي بي اس تي في كي بحال لي غوسيون لا سورس الى اخره. لي زيكريتور دو جورنال ديكلاراسيون دو روميز هاد ليمبريمي اللي كنعمرو فيه تي بي اس تي في كي طاكسي غادي نعطيوها للكوفيرنمون كيتسماو لي روميز دي طاكس طاكس كونيك طاكس طاكس كونيك سولي على لا كونتابيليتي. مثلا دير فوتوكوبي ارشيفي غادي تكتب شي رابور ولا شي حاجه شنو غادي خص يكون عندك داك كونتابيليتي مينيموم عام وتقدروا تدفعوا حتى اللي عنده عاوز راه يتقبر ماشي مشكل. دونك اناليست فينونسي تا هو في الخانه هادي كاين كونترولور كونسيي فينونسي كونترولور انتما شوفوا شنو كونترولور عنده كيتخلص مزيان ولكن كيطلبوا ليكسبيرتيز كون عنده ديبلوم ديال ليكسبيرتيز. شوفوا هنايا شي اوفر هنايا اسيستون كونترولور ادجوان كونترولور ادجوان كونترولور لافال سي بحال هذا صافي 90,000 دولار 90,000 دولار في العام العام يعني واحد 65 مليون يعني واحد 5 بركات ونص الشهر. وريت دونك شنو غادي بلاني في اورغانيزي دونك دخلوا بحال هادو باش تعرفوا غير الطاش اللي غادي يدير. تيت بروفيسيونيل قلت لكم انا خصك تكون اكسبير كونطابل عنده سي بي ا يعني كونطابل بروفيسيونيل اغري اوكي وعنده الاكسبيرينس ما علينا سيتو سيتي هذا ونمشيو اناليست دافير كونطابل ادجوان كومي على بي مطلوبين اي كونطابل فيسكاليست مطلوبين بزاف اوكي. نرجعو اسيدي اخر حاجه غنشوفوها هي غوسوغز هيومان. اشنو عندنا في غوسوغز هيومان؟ غوسوغز هيومان مطلوبين الا درتي شي لوسي ديال لابي و سيرتيفي درتي لا سيرتيفيكاسيون مع اسوسياسيون كنديان دو لا بي سي ا بي مخيره كل ما كنتي سيرتيفي كل ما كيكون عندك خطوط انك تقبل اكثر. دونك غنشوفو اشنا هما لي بوست لي مطلوبين 2019 فينا هي كاين جيستيونير ريسورس هيومان اشنو كيدير هاد جيستيونير ريسورس هيومان responsable de l'acte des activités des ressources humaines, il supervise les autres professionnels humains, gestion des talents, recrutement, relations entre employés, santé, sécurité, gestion de la paix, autres secteurs. Recruteur, c'est le contre-terme qui... Mais il y a des mots qu'ils ont fait pour les généralistes en ressources humaines. Détaillez-vous, on va vous laisser le lien aussi, à la vous coordonnateur ressources humaines, directeur ressources humaines, partenaire ressources humaines, gestionnaire administratif ressources humaines et enfin technicien en ressources humaines. Ok, je fais le chez offre des techniciens ressources humaines, je vais faire quelque chose. And KCD. اوكان بلوك اوكي ماشي مشكل حنا غادي نجيو هنا وغادي نديرو نكتبو كاع باش نشوفو امبلوا امبلوا تكنيسيان او ريسورس اراش اوكي شوفوا هاد روبير هالف اللي هي كابينة معروفة وكبيرة لي برانسيبال تاش فورنيغ ان سوتي ادمينستراتيف او ديبارتمون دي ريسورس هومان ريداكسيون دي لاتر كونترا كلاسمون بريباراسيون دي بروجيت سيبورتي ليكيب ار اتش فور لي بروجي دو ريمينيراسيون كرياسيون مانتيان
de divers tableaux et autres tâches connexes, maintenir l'équité salariale dans un logiciel, traitement des données du système de la paix, etc. Tu vois, qualification, quand même, technique administrative, option ressources humaines, 3 ans d'expérience, titre RH, essence de maîtrise, SAP, etc. بارك الله الله يبارك كي تخلصو مزيان صراحة كي تخلصو مزيان دونك نتمنى هاد الفيديو هذا يكون عجبكم هاد الفيديو تتم الفيديو السابق اللي درتو على سميت على توب 50 ديال اللي ميتي في كندا اللي عندها واحد لافونيير كبير وهذه ميسي دابا اللي قريتهم اللي شفناهم اونصومبل دابا راه هما اللي غادي في واحد التزايد كبير اوكي دونك شكرا على المشاهده كنشكركم بزاف والاسئله ديالكم راني كنجمع فيها البارح درنا واحد اللايف جمعت الاسئله غادي نحاول اليوم ولا غدا ان شاء الله ندير فيديو باش نجاوبكم الاسئله ديالكم صراحه كتعجبني وما تنساوش تشاركوا وتبارطاجيو وتلايكيو وتكثروا من الاسئله ديالكم لان الاسئله ديالكم انا كنخدم ما يمكنش اسئله ما خدامش اوكي كاين اسئله كاينه قناه خدامه اسئله ما كاينينش قناه ما خدامش شكرا السلام عليكم ورحمه الله وبركاته